السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے میں تہاݙا موٹا برانڈ۔ اڄ اساں آ ڳئے ملتان ٹمبر مارکیٹ اچ، چاچے نے گھدی ہے گݙی۔ اڄ مبارکباد ݙیوݨ آئے اوکوں، تہاکوں گݙی وی ݙیہدے پئے ہوسو، گݙی وی وچ آئی کھڑی ہے۔ حالی مالک ایں ٹائم موقع تے کائنی پہنچا، او وی آندا پئے۔ انہاں دے ٻئے مالک وی کھڑے ہن تے او وی تہاکوں ݙکھینے ہیں، انہاں جنہاں گݙی گھدی، انہاں نال گفتگو کروینے ہیں تہاݙی۔ تے مزید تہاکوں پوری گݙی دی ݙکھینے ہیں بھئی کیا صورت حال ہے، کیویں آئی ہے گݙی، ماشاءاللہ بڑی سوہݨی ہے۔ او تہاکوں ملوینے ہیں اوندے وݙے بھرا نال۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ بھرا تہاݙے گݙی گھدی ہے، مبارکاں۔ خیر نال سئیں۔ کتھاں ڳئے؟ ماشاءاللہ، گݙی تاں بڑی سوہݨی ہے۔ سنگت ݙیہدے پئے ہوسو گݙی بڑی سوہݨی ہے، چاچے میرے گھدی ہے گݙی۔ ݙیکھو، ساری عوام کھڑی ہے، اوکوں مبارکباد ݙیوݨ آئے کھڑے ہن، تے مالک آپ ہے کہ نہیں تاں؟ مالک غائب ہے، حالی مٹھائی سی چاہیدا۔ سݨاؤ سئیں، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ دا کرم۔ گݙی گھن آئے والا ہے؟ جی، اسیں گھن آئے جناب۔ اچھا۔ اے سئیں ول کیڑھے شو روم توں لوائی وے؟ اے الحسین والے جناب۔ ہیں؟ الحسین والے شاہ شمس طارق جناب ٻیٹھے۔ اچھا۔ اچھا۔ ماشاءاللہ، گݙی تے بڑی پیاری ہے۔ اچھا۔ تے آپ ہے کتھاں سئیں؟ اچھا۔ ہیں؟ عوام کوں لکا کھڑے۔ اے سئیں ݙٹھے وے، اوندا وݙا بھائی آیا کھڑے، ہک دوست اوندا ٻیا آیا کھڑے۔ سارے کھڑے ہن تے ہݨ مٹھائی دی انتظار ہے، کیا پتہ کس ٹائم مٹھائی کھویندے انہاں کوں۔ تے ایویں چابی وچ لڳی کھڑی ہے، تہاکوں ݙکھیندے پئے، ݙیکھو چابی وی لڳی کھڑی ہے۔ اے سئیں 16 کلومیٹر سے چلا کے اتھائیں تک گھن آئے، اتھاں ویڈیو بݨائی کائنی سے، جے ویلے شو روم توں لہائی سے۔ تے پوری ویڈیو تہاکوں ݙکھینے ہیں۔ چلو سائیڈ توں وی کلر وی ݙیکھو، ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ سوہݨی ہے گݙی۔ اچھا، ایندی باڈی میکوں بڑی پسند آئی ہے، کھلی باڈی ہے، ݙیہدے پئے ہوسو۔ او وی آ ونڄے والا، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ ݙٹھے وے حالی شیشے میشے ہوئے لڳے کھڑے ہن گݙی دے۔ تے انہاں وݙا بھائی ݙیہدا کھڑے گݙی۔ اوکوں خوشی تھئی کھڑی ہے۔ میاں کیا خوشی تھئی ہے تہاکوں؟ اچھا۔ انشاءاللہ جیویں آندی ہے۔ پتہ ہووݨا چاہیدا ہے۔ ہاں، ٻہہ کے ونڄ، کیا ٹھیک ہے بھئی، ہݨ توں گھندا ہے۔ اے سر، چاچا میرا سئیں گݙی گھن کے آ چکے تے مبارکباد ݙتی سئیں کوں۔ ماشاءاللہ، سوہݨی لڳدی پئی ہے میاں گݙی تہاکوں، اللہ تعالیٰ نصیب کرے۔ تے کوئی پیغام کہیں کوں ݙیوݨا چاہو؟ یہ بھائی میرے نال ڳئے سر، جناب۔ اچھا۔ وہ بڑا بھائی بیٹھا، وہ بڑا بھائی بیٹھا، سارے کٹھے۔ اڳے سر اساں تہاݙے بغیر پچھے کیتے اساں ہک ویڈیو تہاݙی شوٹ کر گھدی ہے۔ اے سر تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، اے چاچے میرے دا بھائی ہے، انہاں دا وݙا بھائی وی آئے ٻیٹھے، او وی تہاکوں اڳے ملوائے سے تے انہاں کوں مبارکباد ݙتی ہاسے۔ انشاءاللہ گݙی انہاں کوں ماشاءاللہ سوہݨی لڳدی پئی ہے۔ ݙیکھو کتنا خوش ہے، انہاں کول پچھدے ہیں اڄ کتنا خوش تھیندے پئے، اڄ خوشی دی کیا معلومات ہے سئیں تہاݙی؟ اے سئیں، اے ݙیکھو کک مریندے پئے ہن۔ حالی بیٹری نویں گھن کے آئے نا، چارجر کائنی، ماشاءاللہ سٹارٹ تھیندی پئی ہے۔ ہاں تیری خیر، گݙی سئیں مالک آ کے چابی لئی سی، گݙی سٹارٹ تھی ڳئی ہے، ریس ہے، جتی ٻیٹھے۔ انہاں دا سیٹھ ٻیٹھے سئیں، او ادھر سیٹھ ٻیٹھے بھئی، لائٹ ٻالو یار۔ ݙٹھے وے؟ لڳدے ڈیم فل، انہاں کوں ٻالݨی نہیں آندی پئی حالی۔ یار، ایندی، ہاں، ہاں، ٻلی ہے، ٻلی ہے، سئیں، ٻلی ہے۔ ݙٹھے وے؟ اے ڈیم وی ٻلدی ہے، فل وی ٻلدی ہے۔ ہاں، ہاں، سارے لائٹاں ہن۔ چلو، سوہݨی لڳدی پئی، اللہ سئیں انہاں دے نصیب کرے۔ ہارن سارے نہیں چلدے، ٹی ٹی کرو ہاں۔ نہ، نہ، اݙے، اݙے، ایندے، ایندے اتے۔ ہاں، بیٹری لو ہے۔ سٹارٹ تھی جی تاں۔ بیٹری، بیٹری ڈاؤن ہے۔ ہیں؟ بیٹری ڈاؤن ہے۔ بیٹری لو ہے۔ چلسی تاں اپݨا چارج تھی جی نہ سی۔ اے سنگت، اساں ہوٹل تے پہنچ چکے ہیں۔ ہݨ ایں ٹائم چوک شہباز اے ہوٹل ہے، ݙیکھ گھنو، مہمان سارے پہنچ چکے ہیں، کھاݨا کھاوݨ واسطے تیار ہیں۔ آرڈر لڳدا پئے۔ حافظ والی لڳی ہوئی چاہیے۔ یہ والا، یہ پچھا نہ کرے، یہ پچھا کر کے بریک لا کے۔ رانا صاحب تے، ہاں، تھوڑے رانا صاحب۔ رانے ہو نا؟ بتا دیا یار۔ سارا ڈیل رانے نال کرانے ہیں۔ میرے پاس تو رانا کا نہیں، میں کہہ رانا کہہ یار، میں پتہ نہ بنا لیا۔ میں تقریباً پاݨی دے دے رہ گیا۔ تے استاداں دے گھر دا، او میں ونڄاں راگڑی ٻولاں، او آکھن پئے رانا ہے، تے پاݨی ݙیندا۔ او گاہک پکے تے۔ کیا حال ہے یار، یہ بتا، میں اتنے لیٹ ہو گیا۔ میں سوچ رہی تھا، میں آ گیا، آ گیا، ہاں، آ گیا۔ ہݨ بݨدی پئی ہے۔ اے رکسی نہیں۔